امام زمانہ علیہ السلام کی عظمت پہ صلوات پڑھ لیں. پڑھو نماز تو تہذیب کربلا مانگو, پڑھو نماز تو تہذیب کربلا مانگو, خدا سے مقصد شبیر سے اپنی وفا مانگو. پڑھو نماز تو تہذیب کربلا مانگو, خدا سے مقصد شبیر سے اپنی وفا مانگو. جو حور بناتی ہے وہ نعمت عزا مانگو, امام عصر کے آنے کی تم دعا مانگو. دعا کو ہاتھ اٹھے بے دعا نماز نہ ہو, دعا کو ہاتھ اٹھے بے دعا نماز نہ ہو. حسین کہتے ہیں ہم سے جدا نماز نہ ہو, حسین کہتے ہیں ہم سے جدا نماز نہ ہو, حسین والوں کی کوئی نماز قضا نہ ہو. صلوات پڑھ لے جائیں. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ حیدری, امام زمانہ علیہ السلام کی عظمت پہ صلوات. کہتے ہیں بڑے فخر سے ہم غم نہیں کرتے, توجہ, کہتے ہیں بڑے فخر سے ہم غم نہیں کرتے, ماتم کی صدا سنتے ہیں ماتم نہیں کرتے, ماتم کی صدا سنتے ہیں ماتم نہیں کرتے. اپنا کوئی مردہ ہے تو روتے ہو تڑپ کے, پر صفت پیغمبر کا کبھی غم نہیں کرتے. وہ لوگ بلا سمجھیں گے کیا رمز شہادت, وہ لوگ بلا سمجھیں گے کیا رمز شہادت, جو عید کرتے ہیں محرم نہیں کرتے. خاندان آل محمد پہ صلوات. کیوں آپ کا دل جلتا ہے, کیوں آپ کا دل جلتا ہے, کیوں جلتا ہے سینہ, ہم آپ کے سینے پہ تو ماتم نہیں کرتے. گریہ تو یعقوب نے, ان کو بھی تو ٹوکو, یوسف ابھی زندہ ہے جو غم نہیں کرتے. اس وقت تم کہاں تھے اے برستے والے بادلوں, اس وقت تم کہاں تھے اے برستے والے بادلوں, جب کربلا میں تڑپ رہا ایک پیاسا بال تھا. دادا شرما اپنے سامنے طب البیت علامہ حضر عباس حیدری فضل و من صاحب بیان کریں گے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, حسینیات, حسینیات, یزیدیات, یزیدیات, آل محمد کے دشمن پہ لعنت, واضح بلند صلوات. اشرہ محرم الحرام سید ڈاکٹر محسن کرمانی, ان کے والدین سید ذوالفقار علی شاہ, والدہ محسن شاہ صاحب, بھائی سید اسد عباس, اور تمام مرحومین مومنین کی بلندی درجات کے لیے دعائے ظہور امام زمانہ علیہ السلام. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم, بسم اللہ الرحمن الرحیم.
الحمد لله الذي خلقنا في أمة الذي فاض رتبته إلى كعب قوسين وأكرمنا بولاية وسيه الذي ردت له الشمس مرتين وصلى إلى القبلتين وجاهد بالسيفين ورمحين وشرفنا بحب الزهراء التي فزلت لها لسائر العالمين بجعلنا من الباقين على مصاب الحسن والحسين والتسعه من ذريه الحسين الذين من بقى على مصابهم رجح حسناته وعمال السكنان وهم ائمه المشرقين وغداه المغربين صلوات الله عليهم ما دامت النيران اما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد وغواصت كل قائلين وقوله الحق بسم الله الرحمن الرحيم انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا حضرات گرامی سادات و مومنین سلام علیکم توفہ یا علی مدد کل دی گفتگو وچ میں چادر تطہیر دے تھلے آون والی مرکزی شخصیت نبی پاک صاحب الاولاد دی عظمت بیان کر دیاں عرض کیتا سی کہ سارے نبی صرف نبی ہیں حسنین دا نانا زہرہ دا بابا نبیاں دا نبی ہے میرا نبی ہوئے جس دی نبوت غیر محدود ہے باقی انبیاء دی محدود ہے تیسری گل کی تھی میرا نبی خاتم النبیین ہے جس دی نبوت تے نبوتاں موکیاں جس دی پاک کتاب قرآن تے کتاباں دا خاتمہ جس دے دین اسلام تے ادیان عالم دا خاتمہ چوتھی عظمت رسالت والی بات ہے شیعہ سنی بھائی بھائی بسم اللہ تعالی کے سینے والناس تک پورے قرآن دی تلاوت کر جاؤ اللہ نے قرآن میں مصطفیٰ تو پہلے جس نبی نو بلایا ذاتی نام لے کے بلایا جی میں پیر مرید نو سادھا ہے چودھری نوکر نو سادھا ہے افسر سرونٹ نو بعد مارتا ہے مصطفیٰ تو پہلے اللہ نے قرآن میں نبیوں نو کیویں بلایا پہلا پارا ہے سورہ بقرہ شریف میرے خالق دا قرآن میرے مولا دا فرمان بسم اللہ الرحمن الرحیم یا آدم مسکران تو زوج کر جنہ نہ فرمایا اے آدم آدم دا ذاتی نہ لے کے بلایا ایک جگہ فرمایا یا نوح لا تخاطبنی فی الذین ظلموا اللہ فرمایا اے نو نبی میں اللہ دی بارگاہ وچ اپنے ظالم پتر دے بارے سوال نہ کر اللہ فرمایا میں مظلوماں دا مددگار ہاں ظالم میرے ککھ نہیں لگدے پاویں نبی دی چوڑی چ کیوں نہ پڑ دے قرآن سمجھ کے پڑھنا چاہیے قرآن صرف ختم تے تراوی واسطے نازل نہیں ہویا نہ بابے مارن آیا انہوں نے قرآن سمجھن واسطے نازل فرمایا سجنا جدو قرآن دی آیت مطابق اللہ نے نبی دی چوڑی چ پڑھن والے ظالم نو معاف نہیں کیتا صدق دے ڈکیٹ نو اللہ کیویں چھڑ گیا دنیا تے جتنے نبی بھیجے ہر نبی نو اللہ نے ذاتی نام لے کے سدیا اے آدم اے نوح اے موسیٰ اے عیسیٰ اے یحییٰ لیکن پورے قرآن وچ شیعہ سنی بھائی منو ایک آیت نہیں ملی جیدے چ اللہ نے پاک رسول نو اے محمد کہہ کے واد ماری میں کہہ
کہ یا اللہ ماجرا کی ہے آدم تو لے کے عیسیٰ تک جن نے نبی سن انہاں دا ذاتی نہ لے کے قرآن وچ واجہ ماریاں چادر تطہیر تھلے آمن والا بے مثل نبی اونوں اے محمد کہہ کے قرآن وچ یاد کیوں نہیں کیتا آواز قدرت ہوندی ہے مسلمانوں میرے محبوب دی شان سمجھو آدم تو لے کے عیسیٰ تک جن نے نبی سن انہاں دا میں ذاتی نہ لے کے قرآن وچ اس واسطے واجہ ماریاں سن او تے میرے دربار دے نوکر سن تیرا رسول کوئی نوکر ہے اے محمد کہہ کے تینوں نہیں بلایا تو تے میرا محبوب ہے او تے میرے دربار دے نوکر سن محبوب نو تے سونا لفظاں نال بلائی دا سونیا من موہنے میں کہ یا رسول اللہ دس تے صحیح توجہ ہے اللہ پاک نے تینوں کنا لفظاں نال قرآن وچ یاد کیتا آواز آؤں دی ہے قرآن دی آتا پڑھدا جا تے عظمت رسالت دے ڈھنکے وچ جاندا جا شیعہ سنی پائی ہے جدو حسنین دے نانے زارا دے بابے دی قرآن وچ واری ہے اللہ نے اے محمد کہہ کے رسول آواز نے دیتی کیویں بلایا بسم اللہ الرحمن الرحیم یاسین قلم من المرسلین اللہ فرمایا میرے سید سردار سردار کہہ کے بلایا کہ جگہ فرمایا طاہ میرے طاہ رسول پھر فرمایا یا ایوہ المدمر کم اللہ الہ الا کلیلا نصفہ ہو من تربر کلیلا اللہ فرمایا میرا سونا حبیب تیری کملی دی قسم سونیا راتا چٹ اٹھ کے میں اللہ دی بارگاہ کی عبادت نہ کیتا کر تیرے پیراں چ ورم پیدا ہو جاندے نے میں اللہ نو تکلیف گوارا نہیں ایک جگہ فرمایا یا ایوہ المدثر حبیب تیری چادر دی قسم چادر والیاں دی قسم مظفر پور والے اور نبی کملی والا نہیں چادر میں کدو انکار کرنا نبی دے کار کملی نہیں سی میں تمہاں ہتھاں تے قرآن چاہ کے کہنا نبی دے کار کملی ہے سی مسلمانہ نبی کمڑی والا نہیں نبی چادر والا بھی نبی کمڑی والا نہیں چادر والا بھی مطلب کمڑی کا ذکر کرتے ہیں چادر سکھاندے کیوں نے انہوں نے پتا ہے جی چادر کا ذکر کیتا جڑیاں ہستیاں چادر دے تھلے آئیاں سن میں کہنا مسلمانہ نبی دیاں زلفاں دا تے ذکر کرنا جیہے ہاتھ وچ مصطفیٰ دیاں زلفاں ہن اللہ پاک نے اپنے رسول نوں کدھر طاہا آکھیا کدھر مزمل آکھیا کدھر یاسین آکھیا محبوب ہون دی علامت ہے ایک جگہ فرمایا ما زاغ البصر وما طغا حضور دی اکھاں مبارک دا ذکر فرمایا وما ینطق عن الہوا حضور دی زبان مقدس دا ذکر کیتا ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم حضور دے ہاتھ مبارک دا ذکر فرمایا مار میتا اجر میتا ولکن اللہ ربا حضور دے جہاد دا ذکر فرمایا وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین حضور دے ارادے دا ذکر فرمایا ایک جگہ فرمایا واللہ اذا سجا میرا سونا حبیب نو قسم ہے تیریاں کالیاں زلفاں دی جدو کھولدیاں نے راز دا سما پیدا کر دیاں ایک جگہ فرمایا لم نشرح لک صدرک میرا سونا حبیب میں اللہ نے تیرا سینہ نہیں کھول دیا سینہ کھولن تو مراد اپریشن نہیں یہ بندہ کہیں چالیس سال تو بعد نبوت لتھی میں تھا کتوں لتھی پہلے ٹالی نہ ٹنگی اظہار نبوت کیتا چالیس سال بعد پر شیعہ دا کیدا نبی و نبی ان ولو کانا سبیا نبی نبی ہوتا ہے کا بچہ کیوں نہ ہو میرا پاک نبی ہوئے جڑا کہیں کن تو نبی آدم بین نرمائے وکین میں اس وقت بھی نبی تھا جب آدم مٹی اور پانی کے درمیان تھے قول مولا علی تشریف فرما سر مولا علی فرمایا کن تو ولیان میں اس وقت بھی ولی تھا جب آدم مٹی اور پانی کے درمیان تھے
ਮੁਜ਼ੱਫਰਪੁਰ ਵਾਲਿਓ ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਪਾਈਓ। ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ ਨੇ ਪੂਰਾ ਅਰਬੀ ਚ ਖੁਤਬਾ ਦਿੱਤਾ, ਜਿਹਦਾ ਇੱਕ ਫਾਰਸੀ ਵਿੱਚ ਸ਼ਾਇਰ ਨੇ ਤਰਜਮਾ ਕੀਤਾ। ਹੈਰਾਨ ਜਦੋਂ ਨਬੀ ਪਾਕ ਵਰਮਾਇਆ ਕੁੰਤਲ ਬਿਜਮਾਤ ਬੈਨ ਬੈਨ ਤੀਨ ਮਾ, ਉਸ ਵਕਤ ਵੀ ਨਬੀ ਥਾ ਜਬਾਦ ਮੱਟੀ ਔਰ ਪਾਣੀ ਕੇ ਦਰਮਿਆਨ ਥੇ। ਮੌਲਾ ਅਲੀ ਫਰਮਾਇਆ ਕੁੰਤਲ ਬਿਜਮਾਤ ਬੈਨ ਬੈਨ ਤੀਨ ਮਾ, ਉਸ ਵਕਤ ਵੀ ਵਲੀ ਥਾ ਜਬਾਦ ਮੱਟੀ ਔਰ ਪਾਣੀ ਕੇ ਦਰਮਿਆਨ ਥੇ। ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਤੁਹਾਡੇ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਗਿਲੇ ਆਦਮ ਬਦਸਤੇ ਖੁਦ ਸ਼ਰਿਸਤਾਂ ਲਾਹੇ ਮਹਫੂਜ਼ ਬਦਸਤੇ ਖੁਦ ਨਵਿਸ਼ਤਾਂ। ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਨੂੰ ਉਸ ਪਰਵਰਦਿਗਾਰ ਆਲਮ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਿਸ ਦੇ ਕਬਜ਼ਾ ਕੁਦਰਤ ਚ ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਜਾਨ ਹੈ, ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਆਦਮ ਦੀ ਮੱਟੀ ਗੁੰਨਣ ਵਾਲਾ ਮੈਂ ਅਲੀ। ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਆਦਮ ਦੀ ਮੱਟੀ ਗੁੰਨਣ ਵਾਲਾ ਮੈਂ ਅਲੀ ਹਾਂ, ਲੋਹੇ ਮਹਫੂਜ਼ ਨੂੰ ਲਿਖਣ ਵਾਲਾ ਮੈਂ ਅਲੀ। ਮੈਂ 40 ਰਾਤ ਜੋ ਹੈ ਆਦਮ ਕੀ ਮੱਟੀ ਆਪਣੇ ਹੱਥ ਸੇ ਗੂੰਧੀ। ਜਿਸ ਮੌਲਾ ਅਲੀ ਜਦੋਂ ਆਦਮ ਦੀ ਮੱਟੀ ਗੁੰਨਣ ਵਾਲੇ ਨੇ ਤੇ ਉਹਦਾ ਸਰਦਾਰ ਰਸੂਲ 40 ਸਾਲ ਤੇ ਬਣ ਅਨੇ 40 ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਨਬੂਤ ਲੱਥੀ ਜਬਰੀਲ ਆਇਆ, ਉਹਨੇ ਪੁੱਟਿਆ ਕੜਾਕੇ ਕੱਢ ਦਿੱਤਾ, ਨਬੀ ਨੂੰ ਕਮਣੀ ਚੜ ਗਈ ਤੇ ਜਨਾਬੇ ਖਤੀਜਾ ਤੋਂ ਕੁਬਰਾ ਵਰਕਾ ਬਿਨ ਨੌਫਲ ਕੋ ਲੈ ਗਈ। ਉਹ ਬਕੌਲ ਤਾਰੀਖ ਇਸਲਾਮ ਮੁਸਲਮਾਨ ਵੀ ਨਹੀਂ ਸੀ, ਉਹਨੇ ਨਬਸ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਆਖਿਆ ਇਹ ਤੇ ਨਬੀ ਬਣਦਾ ਪਿਆ। ਉਹਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਇਹ ਨਬੀ ਬਣਦਾ ਪਿਆ, ਨਬੀ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਾ ਮੈਂ ਕੀ ਬਣ ਗਈ। ਮੁਸਲਮਾਨਾਂ ਮੇਰੇ ਰਸੂਲ ਦੀ ਤੋਹੀਨ ਨਾ ਕਰ, ਹਰ ਸ਼ੈ ਦੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਹੋ ਸਕਦੀ ਹੈ, ਗੁਸਤਾਖ ਰਸੂਲ ਬਖਸ਼ਿਆ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ। ਅਸੀਂ ਸ਼ੀਆ ਕੁਰਾਨ ਚਾ ਕੇ ਨਬੀ ਦੇ ਪਹਿਲੇ ਗੁਸਤਾਖ ਸੁਣੀ ਭਾਈਓ, ਮੇਰਾ ਪਾਕ ਨਬੀ ਫਿਰ ਜੇ ਤੋਬਾ ਨਾਉਜ਼ ਬਿੱਲਾ ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਸੀਨਾ ਚਾਕ ਹੋਇਆ ਤੇ ਫਿਰ ਅਲਮ ਨਾ ਸ਼ਰਾ ਦਾ ਕਸਦ ਰੱਖਾ ਦਾ ਮਤਲਬ ਕੀ ਹੈ? ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਕੋਹੇ ਤੂਰ ਤੇ ਆਖਿਆ ਸੀ, ਰੱਬੀ ਸ਼ਰਾਹ ਦੀ ਸਦਰੀ, ਯਾ ਅੱਲਾ ਮੇਰਾ ਸੀਨਾ ਖੋਲ ਦੇ। ਹੁਣ ਕਿਸੇ ਫਟੀ ਪੁਰਾਣੀ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਵਿਖਾ ਮੂਸਾ ਨਬੀ ਦਾ ਵੀ ਆਪਰੇਸ਼ਨ ਹੋਇਆ ਹੋਵੇ ਤੇ ਜਦੋਂ ਛੋਟੇ ਨਬੀ ਦਾ ਨਹੀਂ ਤਾਂ ਵੱਡੇ ਦਾ ਕਿਉਂ? ਸਲਵਾਦ ਬਣੇ ਬਾਬਾ ਦੇ ਬਣਾਉਂਦਾ ਸੀਨਾ ਖੁੱਲਣ ਤੋਂ ਮੁਰਾਦ ਹੈ ਅੱਲਾ ਨੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਪਾਕ ਸੀਨੇ ਨੂੰ ਆਪਣੇ ਨੂਰ ਦੀ ਤਜੱਲੀ ਗਾਹ ਬਣਾਇਆ। ਉਹ ਮੇਰਾ ਨਬੀ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾ ਵੀ ਜ਼ਾਤੀ ਨਾਂ ਲੈ ਕੇ ਕੁਰਾਨ 'ਚ ਨਹੀਂ ਬੁਲਾਉਂਦਾ। ਕੁਝ ਬੰਦੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਾਡੇ 'ਚ ਅਜੇ ਸਾਡੇ ਮੈਨੂੰ ਖੁੱਲਣ ਵੀ ਜੂ ਸਾਡੇ 'ਚ ਦਲੀਲ ਮੰਗੀਏ ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੀ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਇੰਨਾ ਮਾਂ ਨਾ ਬਸ਼ਰ ਮਿਸਲ ਕੌਮ। ਹਜ਼ੂਰ ਆਖਿਆ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਤਰ੍ਹਾਂ ਬਸ਼ਰ ਹਾਂ, ਅੱਧੀ ਆਇਤ ਪੜ੍ਹ ਦਿੰਦੇ ਅੱਧੀ ਖਾ ਜਾਂਦੇ ਨੇ। ਅੱਗੇ ਲਿਖਿਆ ਯੂਹਾ ਹੀ ਲਈ ਆ, ਪਰ ਵਹੀ ਹੁੰਦੀ ਹੈ ਸਾਡੇ 'ਤੇ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਫਿਰ ਸਾਡੇ 'ਚ ਹੱਕ ਮੈਂ। ਆ ਬਸ਼ਰਾ ਤੂੰ ਨਰਬੀ 'ਚ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਿਲਦ ਨੂੰ, ਇਹ ਜਿਹਦੀ ਵੀ ਹੈ ਉਹਨੂੰ ਬਸ਼ਰਾ ਕਿਹਾ ਜਾ ਸਕਦਾ? ਆ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਕਿਹੜੀ ਸ਼ੈ ਪਈ ਹੈ? ਮੇਜ਼ ਪਿਆ, ਇਹ ਚਾਰ ਲੱਤਾਂ 'ਚ ਇੱਕ ਫੱਟਾ ਹੋਵੇ ਤੇ ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੇਜ਼। ਇਹ ਲੱਕੜੀ ਦਾ ਇਹਨੂੰ ਆਖਣਾ ਮੇਜ਼, ਜੇ ਲੋਹੇ ਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਫਿਰ ਵੀ ਆਖਣਾ ਮੇਜ਼, ਜੇ ਸੋਨੇ ਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਵੀ ਮੇਜ਼, ਜੇ ਹੀਰੇ ਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਵੀ ਮੇਜ਼, ਹਕੀਕਤ ਬਦਲਦੀ ਆਖਣਾ ਇਹਨੂੰ ਮੇਜ਼ ਹੀ ਹੈ। ਨਬੀ ਪਾਕ ਸਾਹਿਬ ਜ਼ਾਹਿਰੀ ਤੌਰ ਤੇ ਬਸ਼ਰ ਸਨ, ਦੋ ਹੱਥ ਸਨ, ਦੋ ਕਦਮ ਮੁਬਾਰਕ ਸਨ, ਇੱਕ ਸਰ ਮੁਬਾਰਕ ਸੀ, ਜ਼ਾਹਿਰੀ ਤੌਰ ਤੇ ਬਸ਼ਰ ਸਨ, ਹਕੀਕਤ ਮੁਸਤਫਾ ਦੀ ਨੂਰ ਆਈ। ਮੁਸਲਮਾਨਾਂ ਜੇ ਪਾਕ ਮੁਸਤਫਾ ਜ਼ਾਹਿਰੀ ਤੌਰ ਤੇ ਬਸ਼ਰ ਨਾ ਹੁੰਦੇ, ਸੁਹਾਬਾ ਨੂੰ ਸਮਝਾ ਨਾ ਸਕਦੇ, ਜੇ ਹਕੀਕਤ ਮੁਸਤਫਾ ਦੀ ਨੂਰ ਨਾ ਹੁੰਦੀ ਅਰਸ਼ੇ ਆਜ਼ਮ ਤੇ ਜਾ ਨਾ ਸਕਦੇ।
سرات کراچے جوتے تاج صاحب تاج ول معراج ول براق ول علم محمد وہ نبی ہے جو تاج والا ہے معراج والا ہے براق والا ہے علم والا ہے او مظفر پر والے او براق او نہیں جڑا تسا ٹرکاں دے پیچھے چھپیا بیٹھیا ایک زاکر صاحب نے آکھیا انہیں آخیا یہ براق نہیں تو میرا آج ہی رات سورہ مائدہ کی آیت نمبر 15 بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم من اللہ نور و کتاب مبین اے نا ایک مجلس اسی صرف سوالاں دے جواب وچ رکھنی ہے تے جنے سوال دے سارے اکٹھے کر کے کجھے وچ پا چھڈو تے پھر جڑا دن مقرر ہوئے گا ڈاکٹر کرمانی صاحب نوں میں پوچھ لاں گا جڑا دن ہے او صرف میں سوالاں دے جواب دیاں گا تے ہور کوئی گل بات نہیں ہوئے گی صرف سوالاں دے جواب ممبر تو لواں گا ہی تاں جے جدوں سارے سوالاں دا جواب ہو جائے گا میں نبی معصوم برابری کرتا وہ لعنت کروڑ تر جائے معصوم دی برابری نہیں ہو سکتی تھوڑے پر پنجویں شہن شاہ ولایت حضرت امام محمد باقر علیہ السلام سیرہ البرہان وچ پنجویں امام ارشاد فرماتے ہیں لا یقاس بنا احدون مسلمانا خبردار اپنی گندی پیدائش کا ہماری آمد کے ساتھ کیا سمات کرنا جڑا نبی نو نور نہ منے ستاں دی نہ دی کار پڑھ کے لسی پئی ہوے نا کیا کو حافظ صاحب ایوں نالی چ روڑ دی رکھے نہیں نہیں اللہ دا نور ہے ستاں دی نہ دی پڑھ کے لسی نو رب دا نور مان لے نا مصطفی نو نور منیا موت پئی بخاری شریف میرے کولے دے روایت ہے نبی پاک ماہ رمضان دے روزے نہیں سن رکھدے اگے پیچھے بھی روزے رکھدے سن صرف ماہ رمضان دے ہی نہیں اس کو علاوہ بھی پاک رسول روزے رکھتے سن کچھ صحابہ رضی اللہ تعالیٰ عنہ مجمعین انہاں مظفرپور والے نبی دی پیر وچ روزے رکھنے شروع کیتے تے ماڑے ہوئے گوڑیاں دے پار پار ٹوٹے حضور فرمائے شمع دے رسالت تے پر شمع رسالت تے پروانے او کی بنیو یا رسول اللہ تسی روزہ رکھتے تے جی کوئی پیر وچ بخاری شریف ساتر وقت نے ایک سنا دیں نبی پاک فرمایا انی اوبی تو اتعمو و اسکالا سو مثلکم نبی پاک فرمایا میں رات گزارتا ہوں اللہ کی طرف سے مجھے کھلایا بھی جاتا ہے پلایا بھی جاتا ہے اللہ سو مثلکم میں تو اڑے جا نہیں گناہ ایک صورت ہر مسرک والا بندہ نماز وچ پڑھدا ہے انا اللہ فی لیلۃ القدر و ما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شهر ہم نے قرآن نادر کیا قدر کی رات اللہ کہندا لوکاں نوں کی پتہ قدر دی رات کی ہے قدر دی رات ہزار مہینیاں دیاں راتاں تو افضل ہے کیوں مسلمان اس رات وچ قرآن نادر ہویا جس رات قرآن نادر ہویا رات غیراں نال نہیں رلدی جس مہینے چ قرآن نادر ہویا مہینہ غیراں نال نہیں رلدا جس ویڑے وچ قرآن نادر ہویا محمد
کتاب ارائے سر بیان صفحہ 17 ہے ورگدا سجا پاسا ہے 17ویں 17ویں ہے اور جے لکھیا فکل الانبیاء میں نور ہی کھولے کو شیعہ سنی بھائیو آدم تو لے کے عیسیٰ تک جتنے نبی ہیں پاک مصطفیٰ دے پسینہ اطہر دے قطرے نال بنے ہیں عالم نور وچ عالم ظاہر وچ خلقت کائنات تو پہلے جدو تواڈے میرے پاک رسول سربت سجود ہوئے نے جنہیں پیشانی تے قطرے آئے کسے تو آدم صدی اللہ بن گیا کسے تو نوح نجی اللہ بن گیا کسے تو ابراہیم خلیل اللہ بن گیا کسے نال حسن یوسف بن گیا جے یوسف نبی سونا ہے صدقہ ہی میرے نبی دے پسینے دا پسینہ بندے نو آئے تو بازار وچ ٹر جاندا ہے پسینہ آئے تو سب نہیں چھڑدا جنہ انسان پیو دے پسینے چ فرق ہے اتنا کالی کملی والی سرکار مصطفیٰ تے باقی نبیاں وچ فرق تے جڑا کہندا محمد ساڈے جو پاک رسول نو پسینہ آیا تے نبی بنے مولوی نو پسینہ آیا تے چلا عظیم بنے بڑی اہم نے ہر کسی کوئی نہیں سنا جی گل مولوی چھپا جانے میں ممبر تے پڑھ چھڑنا میرے خالق دا قرآن میرے مولا دا فرمان بسم اللہ الرحمن الرحیم رب ارنی انظر الی موز ویلے دی آیت پڑھیے موسیٰ علیہ السلام دے صحابہ نے آکھیا سی اللہ نو کام مننا ہے اللہ ویکھنا ہے کڈی پیاری کھائے جی مظفر پور والے سات سال پہلے نا چنگ وچ ایک پیر اٹھیا سی انہیں آکھیا میں اللہ وہاں نا بندے دے کول ٹر کے اللہ وکھا انہیں آخیا سامنے کوٹھے دے ویکھو جڑا حلال دا ہوئے گا نا انہوں اللہ نظر آئے گا ایک بندے نے آخیا میں اللہ ویکھیا کبرو جوان دوجے نے آخیا کنڈلے وہ دیوان تیجے نے آخیا پیری خوش سلوان جی آئے سنیے جو بندی ہے حدیث سے مسلک اپنا رکھ پر میری سن مسلمانا خدا نو نہ دنیا تے ویکھیا جا سکتا ہے نہ آخرت وچ ویکھیا جا سکتا ہے کیونکہ جڑی شے اکھ وچ آ جائے او ہو جاندی ہے محدود کل محدود فان ہر محدود چیز نو فنا ہے خالق نو فنا نہیں موسیٰ علیہ السلام اپنے صحابہ کرام تو 70 صحابہ کرام بڑھ کے رضی اللہ رحمت اللہ یا اللہ انہاں چھن پائیے تیرے ویکھنا چاہندے نے تیارے نہیں انہاں نال منوں وی اپنا دیدار کرا دے آواز قدرت علم ترانی اللہ فرمایا کلیم ان کی بات چھوڑ تو بھی مجھے ہرگز نہیں دیکھ سکتا بلا کہ نہیں ضروری لڑ جاب نے پولیس تک کلم کان پر صوبہ ترانی اگر مینوں ویکھن تے ارادہ ہوئے سامنے پہاڑ دی طرف ویکھ میں اپنی تجلی ظاہر کرنا جے پہاڑ اپنی جگہ تے رہ گیا تے مینوں ویکھ لو گے جے پہاڑی سڑ کے سرما بن گیا پھر مینوں بھگانے ویکھن شیا سنی پائیو قران گواہ ہے فلما تجلا رب غول الجبل جعلہ دکا وخر موسی صائقا قران کہندا جدو خالق اکبر نے تھوڑی جی تجلی ظاہر کیتی کوہ طور تے اللہ دی تجلی ویکھ کے موسی نبی بے ہوش 70 رضی اللہ عنہ قرآن سنا رہا میں نسن بھجن نہیں دینا کسی نے قرآن سنا رہا کیا سنی بھائیو موسیٰ علیہ السلام نے بھی اللہ کی تجلی دیکھی دوسرے صحابہ کرام نے بھی دیکھی تے موسیٰ بے ہوش ہے تے دوسرے رضی اللہ عنہ للہ یا موسیٰ نو ہی فوت ہونا چاہیے سی یا 70 رضی اللہ نو ہی بے ہوش ہونا چاہیے سی کوہ طور تے مقام تے موسیٰ نبی دا بے ہوش ہو جانا 70 رضی اللہ دا فوت ہو جانا اس بات دی دلیل معصوم دی ویکھن جی طاقت ہو رہے عام انسان دی ہے موسیٰ نبی دی
ਵੇਖਣ ਦੀ ਤਾਕਤ ਸੁਣਾਈਏ। ਆਓ ਤੁਹਾਨੂੰ ਕਾਲੀ ਕਮਲੀ ਵਾਲੀ ਸਰਕਾਰ ਦੀ ਵੀ ਵੇਖਣ ਦੀ ਤਾਕਤ ਸੁਣਾ। ਮੈਂ ਮੁਜ਼ਫਰਪੁਰ ਵਾਲੀ ਉਹ ਕਿਤਾਬ ਚ ਪੜ੍ਹਿਆ ਪਿੱਛੇ ਜੂਆ ਮਾਰਦੇ ਸਨ। ਉਹ ਮੁਨਾਫਕ ਸਨ, ਸਹਾਬਾ ਨਹੀਂ ਸਨ, ਮੁਨਾਫਕ ਸਨ। ਤੁਹਾਡੇ ਦਿਨ ਵਿੱਚ ਗੱਲ ਹੋਏਗੀ, ਮੈਂ ਅੱਲਾਹ ਦਾ ਨਬੀ ਅੱਗੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾਉਣਾ, ਪਿਛਲੀ ਬਾਤ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ। ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਮਾਸੂਮ ਆ, ਜਿਵੇਂ ਮੈਂ ਅੱਗੋਂ ਬਿਨਾ ਉਵੇਂ ਪਿੱਛੋਂ। ਅਸੀਂ ਨਬੀ ਜੀ ਜਾਂ ਮਾਸੂਮ ਜੀ, ਅਸੀਂ ਕਿਵੇਂ, ਸਾਨੂੰ ਤਾਂ ਪਿੱਛੇ ਕੋਈ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦੀ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਪਾਇਓ, ਮਾਸੂਮ ਦੀ ਸੁਣਨ ਦੀ ਤਾਕਤ ਹੋਰ, ਕਿਆਮ ਇਨਸਾਨ ਦੀ ਦੁਨੀਆ ਪਾਰਾ ਸੂਰਾ ਨਮਲ, ਮੇਰੇ ਖਾਲਿਕ ਦਾ ਕੁਰਾਨ, ਮੇਰੇ ਮਾਲਾ ਦਾ ਫਰਮਾਨ। ਬਿਸਮਿਲਲਾਹਿਰਰਹਿਮਾਨਿਰਰਹੀਮ ਕੁਰਾਨ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਤੁਹਾਡੇ ਚ ਹਾਫਤ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਂ ਕਿਹਾ ਅੰਨੇ ਥੋੜੇ ਨੇ। ਮੈਂ ਜੇ ਘਮੋਰਨ ਦਾ ਤੁਹਾਨੂੰ ਪੁਰਾਣੀ ਪਿਆ ਸੁਣਾਉਣਾ। ਬਸ ਵੇਲੇ ਦੀ ਆਇਤ ਪੜ੍ਹੀਏ, ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਸੁਲੇਮਾਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦਾ ਤਖ਼ਤ ਜ਼ਮੀਨ ਤੋਂ 30 ਮੀਲ ਦੀ ਬੁਲੰਦੀ ਤੇ ਹਵਾ ਦੇ ਵਿੱਚ ਉੱਡ ਰਿਹਾ ਸੀ। ਹੱਤਾ ਇਜ਼ਾ ਅਤਾ ਅਲਾ ਬਾਦ ਨਬਲ, ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਜਦੋਂ ਕੀੜੀਆਂ ਦੀ ਵਾਦੀ ਵਿੱਚੋਂ ਗੁਜ਼ਰ ਹੋਇਆ, ਜਿਹੜੀ ਕੀੜੀਆਂ ਦੀ ਸਰਦਾਰ ਕੀੜੀ ਸੀ ਨਾ, ਤਾਰੀਖ 'ਚ ਉਹਦਾ ਨਾਂ ਲਿਖਿਆ ਤਾਖਜਾ। ਕੀੜੀ ਨੇ ਗੱਲ ਕੀਤੀ ਜ਼ਮੀਨ ਤੇ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਸੁਣੀ, 30 ਮੀਲ ਦੀ ਬੁਲੰਦੀ ਤੇ ਹਵਾ ਦੇ ਵਿੱਚ ਤਖ਼ਤ ਉੱਡ ਰਿਹਾ ਸੀ ਨਾ ਸੁਲੇਮਾਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ। ਹਜ਼ਰਤ ਸੁਲੇਮਾਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਉੱਥੇ ਤਖ਼ਤ ਲਾਇਆ, ਹੋਰ ਕਿਸੇ ਕੀੜੀ ਨੂੰ ਨਾ ਫੜਿਆ, ਉਸੇ ਨੂੰ ਫੜਿਆ ਤੇ ਫੜ ਕੇ ਹੱਥੇ ਧਰਿਆ। ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਇਹ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਸੁਲੇਮਾਨ, ਉਸਦੇ ਸਾਥੀ ਆ ਰਿਹਾ ਪਾਓ ਕਨੀ ਚੱਕੂ ਚੱਲਣਾ ਦੇ, ਕਿਆ ਤੂੰ ਨਬੀ ਕੋ ਜ਼ਾਲਮ ਸਮਝਦੀ ਹੈ? ਕਿਹੜੀ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਚ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦੀ, ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਤੂੰ ਤੇ ਜ਼ਾਲਮ ਨਹੀਂ, ਤੂੰ ਤੇ ਮਾਸੂਮ ਹੈ, ਲੇਕਿਨ ਜਿਹੜਾ ਤੇਰੇ ਸੱਜੇ ਖੱਬੇ ਨੇ ਇਹਨਾਂ ਸਾਡਾ ਪੀਲਾ ਨਹੀਂ ਛੱਡਣਾ। ਗੱਲਾਂ ਬੜੀਆਂ ਕਰਨੀਆਂ, ਨਿੱਕੀ ਜੀ ਹੈ ਜਿਹੜਾ ਕੀੜੀ ਨੇ ਜਵਾਬ ਦਿੱਤਾ। ਯਾਦ ਰੱਖਣ ਵਾਲਾ, ਕੀੜੀ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਚ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦੀ, ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਅੱਗੇ ਭਾਵੇਂ ਮੇਰੀ ਹੈਸੀਅਤ ਔਕਾਤ ਵੈਲਿਊ ਹੈ ਸੀ ਜਾਂ ਨਹੀਂ, ਹੁਣ ਮੇਰੇ ਕਿਆ ਕੋਈ ਨਹੀਂ। ਹਜ਼ਰਤ ਸੁਲੇਮਾਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਪੁੱਛਿਆ ਉਹ ਕਿਵੇਂ ਕੀੜੀ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦੀ, ਸੁਲੇਮਾਨ ਤੂੰ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਹੈ, ਤੇਰੇ ਪੈਰ ਨੇ ਜ਼ਮੀਨ ਤੇ, ਮੇਰੇ ਪੈਰ ਨੇ ਤੇਰੇ ਹੱਥ ਤੇ। ਬੈਠਾ ਮੁਸਲਮਾਨਾ ਤੈਨੂੰ ਅਜੇ ਵੀ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ ਦੀ ਸ਼ਾਨ ਸਮਝ ਚ ਨਹੀਂ ਆਈ? ਕਾਇਨਾਤ ਤੋਂ ਸਭ ਤੋਂ ਹਕੀਰ ਮਖਲੂਕ, ਅਗਰ ਕੀੜੀ ਦੇ ਪੈਰ ਨਬੀ ਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਆ ਜਾਣ, ਉਹ ਕੀੜੀ ਫਕਰ ਕਰਦੀ ਹੈ, ਮੇਰਾ ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ ਫਕਰ ਕਿਉਂ ਨਾ ਕਰੇ? ਆਖ ਹਿਜਰੀ ਨੂੰ ਜਿਸ ਦੇ ਪੈਰ ਮੋਹਰੇ ਨਬੂਵਤ ਆ। ਹਵਾਲੇ ਤੇ ਦੇਣੇ ਹੀ ਪੈਂਦੇ ਨੇ, ਕੋਈ ਅੰਦਰ ਲਿਆਂਦੇ ਵੀ ਦੇਣੇ ਪੈਂਦੇ ਨੇ।
تفسیر القرآن وچ لکھیا ہے ایسے چونٹیاں دی وادی چ مولا علی تشریف لے آئے کلے نہیں نال حضرت ہمارے یاسر رضی اللہ تعالی عنہ حضرت ہمارے یاسر نے بیٹھا ہر پاسے کیڑیاں ہی کیڑیاں کہنے لگے تبارک اللہ جی میں یا علم عدد ہوں یا علی پاک ذات اللہ جڑی نہ کیڑیاں دی تعداد نو جان دی میرے مرشد علی فرمایا مارے یا سرنج نہ اخبل کہیں جا کہ تبارک اللہ دی میں یا خلقہم پاک او ذات اللہ جنے نہ کیڑیاں نو پیدا کیتا رہی گل نہ کیڑیاں دی تعداد دی اللہ نے مجھے علی ابن ابی طالب نو اتنا علم دیتا میں علی نہ کیڑیاں دی تعداد ہی نہیں جاندا مجھے علی نو اے وی پتہ ہے نہ تو نر کیڑی کیڑی ہے تے ماتا کیڑی سونی ہوا صرف کیڑی دی آواز سلیمان علیہ السلام نے سنی جڑے دوسرے عام انسان سن انہاں کیڑی دی آواز انہاں دے کان واگدے سن حضرت سلیمان علیہ السلام دا تری میل دی بلندی تے چونٹی دی آواز سن لینا دوسریاں دا نہ سننا اس بات دی دلیل معصوم دی سنن جی طاقت ہو رہے عام انسان دی واقعہ جڑا میں تانوں سنا دتا میرا دل کردا ایک گل میں تواڈے کول وی پوچھنا سواب ہوئے گا گل اے تواڈے کول پوچھنی اے کیڑی سی زمین تے تاخیا سلیمان نبی دا لشکر آ رہا ہے بڑی تھانوی لکھتے نے قرآن پاک کے حاشیے وہ کہتے ہیں بس چونٹی کو اللہ کی طرف سے الہام ہو گیا کیڑی دا علم غیب مان لینا نبی دے علم غیب تے شک کرنا ڈب کے رسول دا پڑھ کے کدی محمد والے محمد دی فضیلت وچ شک نہ کریں منٹ تو پہلے سر تو لے کے پیراں تک نہ جس ہو جائے گا کدی بھی اس شک وچ نہ پئیں کہ محمد والے محمد نور ہے نہ کہ نہیں محمد والے محمد علم غیب حق نہیں محمد والے محمد حاضر ناظر ہے نہ کہ نہیں جڑے اج شک کردے نے کدی انہاں اج بھی شک کیتا میرا ابا حق نہیں مگر کافر نے پہاڑی دے موڑ کٹے تیر نے بھی تیر نو بھی پتا سی منو جی نے چھڈیا اس بےمان دے سینے چ لگنا ہے مسلمان جس نبی دا ہاتھ دا چھڈیا تیر علم غیب جاندا ہے زہرا دا بابا علم غیب کیوں نہیں جاندا بلب ڈگیا انہیں جواب ہو دے کل سوال ہے انہیں علم گیا تو اگلا مہینہ سفر بارش ہونی
ਉੱਥੇ ਧੁੱਪ ਚੜੀ ਰਹਿਣੀ, ਉੱਥੇ ਬਾਰਿਸ਼ ਹੋਣੀ। ਆਂਦੇ ਨੇ ਉਹਦੇ ਕੋਲੇ ਇੱਕ ਆਲਾ ਹੈ, ਮੌਲਵੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਲਾ ਫਿਟੇ ਮੂੰਹ ਆਲੇ ਤੇ ਯਕੀਨ ਹੀ, ਹਸਨੈਣ ਦੇ ਨਾਨੇ ਤੇ ਯਕੀਨ। ਜਿਹੜੇ ਚੁੱਪ ਬੈਠੇ ਉਹ ਕਿਹਦੀ ਹੋ? ਸਾਰੇ ਇਨਸਾਨ ਕਿਹਦੀ ਔਲਾਦ ਹੈ? ਜਿੰਨ ਕਿਹਦੀ ਔਲਾਦ ਹੈ? ਹਾਂ, ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਵੀ ਕੋਈ ਪਿਓ ਹੈ ਕਿ ਨੈਟ ਤੋਂ ਡਾਊਨਲੋਡ ਹੋਏ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਪਿਓ ਦਾ ਨਾਂ ਹੈ ਸ਼ੁਮਾਨ ਸ਼ੀਨ ਵਾਓ ਮੀ ਮਲਿਕ ਨੂੰ ਸਲਵਾਨ ਬਣਿਆ ਬਾਬਾ ਤੇ ਬੁਲਾ ਜਿਸ ਕੋ ਅੱਲਾ ਰਸੂਲੋਂ ਮੇ ਸਿਰਫ ਚੋਣ ਲੈ, ਅੱਲਾ ਇਲਮ ਗੈਬ ਦੇਣ ਵਾਲਾ, ਰਸੂਲ ਇਲਮ ਗੈਬ ਲੈਣ ਵਾਲਾ। ਵਿੱਚ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਕੀ ਤਕਲੀਫ ਹੈ? ਚੱਲਿਆ ਅੱਲਾ ਦੀ ਸਖਾਵਤ ਵਿੱਚ ਸ਼ੱਕ ਕੋਈ ਨਹੀਂ, ਅੱਗੇ ਜ਼ਰਫ ਛੋਟਾ ਨਹੀਂ, ਪਾਕ ਰਸੂਲ ਦਾ ਜ਼ਰਫ ਹੈ। ਹੈ ਸੁਣੀ ਇੱਕ ਬਰਕਨ ਹਦੀਸ ਵੀ ਸੁਣੋ, ਛੋਟੀ ਕਿਤਾਬ ਨੀ ਮੇਰੇ ਹੱਥ ਵਿੱਚ, ਸਾਹਿਬ ਕੁਤਬੇ ਬਾਦ ਦਾ ਕਿਤਾਬ ਹੈ ਬਾਰੀ ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਜ਼ੀਨਤ ਅਲਮਾਰੀ। ਮੈਂ ਵਜ਼ੂ ਕਰਕੇ ਬੁਖਾਰੀ ਚੁੱਕਣਾ, ਤਵੱਜੋ ਹੈ। ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਬਾਬੁਲ ਮੌਇਜ਼ਾ ਚ ਨਬੀ ਪਾਕ ਸ਼ੀਆ ਸੁਨੀ ਭਾਈਓ ਮਿੰਬਰ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਏ, ਕਾਲੀ ਕਮਲੀ ਵਾਲੀ ਸਰਕਾਰ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ, ਸਲੂਨੀ ਅੰਮਾ ਸ਼ੇ ਤੁਮ ਜੋ ਪੁੱਛਣਾ ਮੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛ ਲਓ, ਜੋ ਪੁੱਛਣਾ ਪੁੱਛ ਲਓ, ਜੋ ਸ਼ੀਆ ਸੁਨੀ ਭਾਈਓ ਜੋ ਵਿੱਚ ਇਲਮ ਗੈਬ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਜੋ ਪੁੱਛਣਾ ਪੁੱਛ ਲਓ, ਤੇ ਉਹੀ ਦਾਵਾ ਕਰ ਸਕਦੇ ਨਾ ਇਲਮ ਗੈਬ ਜਾਣਦਾ। ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਇਆ ਜੋ ਪੁੱਛਣਾ ਪੁੱਛ ਲਓ। ਮੁਜ਼ੱਫਰਪੁਰ ਵਾਲੇ ਇੱਕ ਬੰਦਾ ਖੜਾ ਆਇਆ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਮਾ ਨਬੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਦੱਸੋ ਮੇਰਾ ਪਿਓ ਕੌਣ? ਪਤਾ ਆਪੇ ਦਾ ਨਹੀਂ, ਮੁਕਾਬਲੇ ਹੈ ਦਰ ਕੋ। ਇੱਕ ਤੀਜਾ ਬੰਦਾ ਉੱਠਿਆ ਆਪਾਂ ਪੁੱਛਣ ਵਾਸਤੇ, ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਦੋਸਤੋ ਇਹ ਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਹੋ ਗਈ ਖਲੀਫਾ ਦੋਮ ਦੀ, ਇਹ ਤੇ ਅਹਿਸਾਨ ਹੋ ਗਿਆ ਖਲੀਫਾ ਦੋਮ ਦਾ। ਜਦੋਂ ਤੀਜਾ ਬੰਦਾ ਉੱਠਿਆ ਆਪਾਂ ਪੁੱਛਣ ਵਾਸਤੇ, ਉਹਨੇ ਥੱਲੇ ਖਾ ਲਏ, ਮੈਂ ਕਿਹਾ ਬਹਿ ਜਾ ਥੱਲੇ, ਤੇਰੇ ਚੋਖੇ ਛੋਕੇ ਪੇ ਪੁੱਛਣ ਦਾ ਤੈਨੂੰ ਪਤਾ ਮੈਂ ਬੈਠਾ। ਰਸੂਲ ਗੁੱਸੇ ਵਿੱਚ ਨੇ, ਮੈਂ ਬੈਠਾ ਤੈਨੂੰ ਹਜ਼ਾ ਹੀ ਨਹੀਂ, ਤੂੰ ਅੱਬੇ ਸਲਵਾਦ ਬਣੇ ਬਾਬਾ। ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਫਰਿਸ਼ਤਾ ਨਬੀ ਨੂੰ ਦੱਸਦਾ ਤੇ ਤਾਂ ਰਸੂਲ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਦਾ ਹੈ। ਸੁਣਿਆ ਹੈ ਤੇ ਉਹ ਟਾਈਮ ਹੀ ਜਦੋਂ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਵੀ ਛੁੱਟੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਜੇ ਮੇਰਾ ਨਬੀ ਇਲਮੇ ਗੈਬ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਤੇ ਹੁਣ ਨਬੀ ਨੂੰ ਕਿੰਨੇ ਦੱਸਿਆ? ਫਲਾਣਾ ਫੱਤੂ ਦਾ, ਫਲਾਣਾ ਨੱਥੂ ਦਾ, ਫਲਾਣਾ ਗਾਮੂ ਦਾ।
ਮਾਮਾ ਦਾਹਰਾ ਦਾ ਬਾਬਾ ਇਲਮੇ ਗਾਇਬ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਹੋਈ ਜਿਹੜਾ ਨਬੀ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਸਲੂਣੀ ਦਾ ਦਾਵਾ ਕਰੇ ਸੋਹਣੇ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਹੈਦਰ ਕਰਾਰ ਸਲੂਣੀ ਦਾ ਦਾਵਾ ਫਬਦਾ ਹੀ ਮਾਸੂਮ ਨੂੰ ਸਲੂਣੀ ਦਾ ਦਾਵਾ ਮੁਸਤਫਾ ਨੇ ਕੀਤਾ, ਮੁਰਤਜ਼ਾ ਨੇ ਕੀਤਾ, ਪਤਾ ਚੱਲਿਆ ਮੁਰਤਜ਼ਾ ਵੀ ਗਿਰਮੇ ਗਿਆ। ਪੰਜਵੀਂ ਸਦੀ ਦਾ ਇੱਕ ਮੌਲਵੀ ਗੁਜ਼ਰਿਆ, ਤਾਰੀਖ ਵਿੱਚ ਉਹਦਾ ਨਾਂ ਲਿਖਿਆ ਇਬਨ ਜੌਜ਼ੀ। ਆਪਣੇ ਦੌਰ ਦਾ ਬੜਾ ਵੱਡਾ ਮੁਸਤਾਹ ਮਲੰਗਣੀ ਦਾ ਸੀ ਜਿਹੜੀ ਅਲੀ ਵਲੀ ਲਾਪੜ ਨਾਲ ਉਹਨੇ ਆਖਿਆ ਨਵੀਂ ਸਲੋਣੀ ਕਿੱਥੋਂ ਆ ਗਈ ਹੈ, ਇਹ ਦਾਵਾ ਤੇ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ ਦਾ ਹੈ। ਤੇ ਮੌਲਵੀ ਦਾਵਾ ਕਿਆ ਕਰਦਾ, ਉਹ ਮੋਮਨਾ ਬੀਬੀਆਂ ਨਾਲ ਰਲ ਕੇ ਕਣਕ ਪਈ ਪੀਂਦੀ ਸੀ, ਸਾਈਆਂ ਦੀ ਜਿਹੜੀ ਮੋਹਿਬ ਹੋਵੇ ਬਾਜ਼ ਦਫ਼ਾ ਉਹ ਵੀ ਬੜੇ ਬੜੇ ਕੰਮ ਮਿਸ਼ਨ ਵਾਸਤੇ ਕਰਦੀਆਂ। ਉਹਨੇ ਕਣਕ ਪੀਣਾ ਛੱਡ ਦਿੱਤਾ ਤੇ ਸਿੱਧੀ ਆ ਗਈ ਮੋਮਨਾ ਦਰਬਾਰ ਵਿੱਚ। ਮਜਮਾ ਬੜਾ ਲੱਗਾ ਸੀ ਸ਼ਹਿਰੀ ਸ਼ਹਿਰ। ਉਹ ਮੋਮਨਾ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਦਾਖਲ ਹੁੰਦੀਆਂ ਹੀ ਉਹਨੂੰ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਆਖਿਆ, ਤੂੰ ਸਲੂਣੀ ਦਾ ਦਾਵਾ ਕੀਤਾ ਤੂੰ। ਮੋਮਨਾ ਜਦੋਂ ਉਹਨੂੰ ਤੂੰ ਆਖਿਆ ਉਹਦਾ ਤੂੰ ਨਿਕਲ ਗਿਆ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ ਮੰਨਣ ਵਾਲੀ ਹੈ, ਹੁਣ ਇਹਨੇ ਪੁੱਛਣਾ ਸਵਾਲ ਤੇ ਮੈਨੂੰ ਜਵਾਬ। ਕਿਉਂ ਨਾ ਮੈਂ ਇਹਦੇ ਸਵਾਲ ਕਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੈਂ ਇਹਦੇ ਤੇ ਸਵਾਲ ਕਰ ਛੱਡਾਂ, ਮੇਰੀ ਜਾਨ ਛੁੱਟੀ ਰਹੂ। ਮੋਮਨਾ ਕਹਿਣ ਲੱਗੀ, ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਮੰਨਣ ਵਾਲੀ ਹਾਂ, ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਤੇਰੀ ਪਗੜੀ ਦੇ ਵੜੇ ਕਿੰਨੇ ਨੇ ਹੁਣ ਗਿਣ ਲੈ। ਏਡਾ ਝੱਲਾ ਸੀ ਬੋਲ ਵੀ ਉਹਨੇ ਨਾ ਬੜੇ ਗਿਣੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਕੇ। ਉਹਨੇ ਬੜਾ ਲਾਇਆ, 1, 2, 3, 4, 5 ਸਾਰੀ ਪਗੜੀ ਲਾ ਗਈ। ਮੋਮਨਾ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਦੇਖ ਕੇ ਮੁਸਕੁਰਾ ਕੇ ਕਹਿੰਦੀ ਹੈ, ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਆਪ ਇਨਸਾਫ ਕਰ, ਪਰੀ ਪੰਚਾਇਤ ਵਿੱਚ ਜਨਾਨੀ ਜੀ ਦੀ ਪਗੜੀ ਲਵਾ ਦੇ ਸਲੂਣੀ ਦਾ ਦਾਵਾ। ਪਕੜੀ ਲਵਾ ਛੱਡ
بندے سنونی کا دعویٰ بھی کیتا شجرۃ التوبہ کتاب صفا 97 ایران دی چھپی او دا نام سلیمان ہے بندے دا انہیں ایک دن آخیا سلونی سلونی جو پوچھنا پوچھ لو ایک ملنگ کھڑو ملنگ اتنے پڑھتا جیتے اِسی ذاکر مولوی نہیں میں سوال تو ملنگا دا احترام کر وہ ویکتے نہیں چکتے نہیں ولایتی علی کے کسی نال سودا نہیں کرتے پھرتے نہیں تا واسطے من پسند نے میرے کپڑے والے مات نہیں مو سیالکوٹ والے تمہیں پتا ہے ذاکر دی اپنی ڈیوٹی ہے مبلغ کا اپنا سلسلہ ہے ملنگ نو سائیں خود امر کر دیں ایک مولوی صاحب نے منت منی میرا کام ہو گیا ہلدی جی دیکھ دیا جب بھی کام ہو گیا انہوں دیکھ پکانی پی مولوی کوئی شہ کوڑوں کھولے موت دا جے دیکھ پکائے نہ کہ پینڈ والے جنہیں ہلوا کھانے آ جاؤ سارے مصیبت جتنے یارویں والے آ گئے اتنے بارہویں والے بھی ایسی بھی ہلوا کھا رہے بار بار کر کے حلال چھڈنا نہیں شیا سنی تے پائی پائی نے او بندہ ذرا خارجی جیا سی انہیں آکھیا مجمع چوکھا آ گیا دیگ ایک پکی ہے انہیں دیگ ترائی اندر باروں مارے مسجد تے تالا تے مسجد تے بوئے تے کھلو کے کہندا پائی حلوہ او کھا سکدا جی دا قران وچ نام ہو اڑے تو نے لاڑ کیتا جی نے حلوہ کھانا جی تو ماتمی بھی ٹول کے تو نے آکھیا حلوہ انہیں کھانا جی دا قران وچ نام ہو ایک بندہ کے بڑے لگے مولوی صاحب میں حلوہ کھانا مولوی صاحب پوچھا تیرا کی نام ہے کہندا بسم اللہ میرا نام ہے یاسین یعقوب موڑا تک ملنگ بھی کھڑا پیا بہتا سی انہیں آخیا انہیں سارے یارویں والے اپنے اندر مار لینے جی میں بھی آج حلوا نہ کھا دیا میں بھی ملنگ کہ سورت اندر بٹھائی نہیں قرآن باہر کھلا سلمان بندہ بھی بندے نے دعویٰ کیتا جو پوچھنا پوچھ لو جو پوچھنا ہے ایک ملنگ کھڑا ہو گیا انہیں آخیا مولوی صاحب جڑی شا پوچھا گا دسے گا انہیں آخیا دہاں گا ملنگ نے آخیا دس جدو بابے آدم نے پہلا حج کیتا سی انہوں نے ٹنڈ کنے کیتی سی برابری نہیں ہو سکتی میں نہ ویکھن دی طاقت ساڈے نہ سنن دی قوت ساڈے نہ مس کرن دی طاقت ساڈے بائیا پارا سورہ سبا ہے اللہ فرمایا وا اللہ نہ لہ حدیدا ہم نے لوہا کو موم کر دیا داؤد کے ہاتھ میں شیعہ سنی پائیو حضرت داؤد علیہ السلام لوہے نو پھڑ دے سن تے موم ہو جاندا سی اللہ دا نبی او ہوندا جڑا لوہے نو بھی پھڑے تے موم ہو جائے تے جے کول موم نہ ٹوٹے او کیویں کہندا ہے میں نبی جی تے نبی میرے ایسے طرح انبیاء دی معصوم دی چکھن دی طاقت ہو رہے عام انسان دی چالی کتاباں چوں ٹنگے دی چوٹ تے پیش کرنا شیعہ سنی پائی حسنین دا نانا دا ہرا دا بابا جڑا کھانا چکھ لیندا سی بچ جاندا سی جنی دنیا پہ کھائے مکتا نہیں سی شیعہ سنی بھائیو مدینے تو بعد صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ مجمعین انہاں خوہ کھودیا تے پانی نکلیا کھوڑا انہاں کہ یار رسول اللہ خدائی کر کر کے کان دوری ہو گئی پانی کھوڑا حضور فرمایا کائنات دی رحمت کا دواز میرا شیعہ سنی بھائی نبی پاک صاحب الوقت خوہ تے تشریف لائے کلے نہیں سجے حسن خبر حسین
میدان تے شیعہ سنی پائی نبی پاک صاحب الاولاد نے اپنا منہ دا پانی لوابے ڈن سٹیا خوہ وچ صرف خوہ دا پانی میٹھا نہیں ہویا تا تو سرا تک ساری دھاتا میٹھیاں ہو گئیاں اے دا مطلب ہے معصوم او ہوندا جڑا لگ بھی سٹے نا منہ دا پانی تے تا تو سرا تک دھاتا میٹھیاں ہو جان تے جڑا کہندا میں محمد یا او تھکے کرلے اکٹھے ہو جان سرا گل میں حق دی کر رہا قرآن ہاتھ چ لے اگے قبرستان کھڑوتا حق دی اصا بھی قبر چ جانا ممبر تے گل سچی کرو تے حق دی کرو نہ چکھن دی طاقت ساڈے جی نہ ویکھن دی طاقت ساڈے جی نہ مس کرن دی طاقت ساڈے جی نہ سنن دی قوت ساڈے جی اسی طرح شیعہ سنی پائیو معصوم دی سنگن دی طاقت ہو رہی تے عام انسان دی ہو رہی ایک آیت ہور پڑھ کے گفتگو سمیٹ دینا باقی کل سے انشاءاللہ تیرواں پارا ہے سورہ یوسف میرے خالق دا قرآن میرے مولا دا فرمان بسم اللہ الرحمن الرحیم انی لا اجد ریح یوسف لولا ان تفندون حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا مجھے اپنے بیٹے یوسف کی خوشبو آ رہی ہے آج جو حضرت یعقوب یوسف علیہ السلام دے گام وچ رو رو کے اکھا ختم کر بیٹھے کہ بشیر نامی نوکر نو یوسف علیہ السلام نے آکھیا اے ذہبو بے قمیصی ہاتھا الکوہ لا وجہ ابھی کیا تو بصیرہ کرتا لے جا یعقوب دی اکھا تے پائی انشاءاللہ بنائی واپس آ جائے مسلمان بازار دام کپڑا جی نسبت یوسف دی طرف ہو گئی انہیں یعقوب دی اکھا واپس لے لی قرآن تے سب کے پڑھنا چاہیے بازار دام کپڑا جی نسبت یوسف دی طرف ہو جائے کپڑا شفا دے سکتا ہے جس کالے علم دی نسبت فخر یوسف ال ہوے علم شفا کیوں نہیں دے سکتا احترام نہ کرے مومن نہیں جڑا ماتمی دا احترام نہ کرے وہ تے ککھ بھی نہیں یاد رکھنا ماتمی دا بڑا مقام ہے میں پہلی مجلس وچ بیان کر چکیا دوبارہ تراندا نہیں یہ علم دا مقام وہ لے کے جدو ٹریا بشیر نامی نوکر مصر وچوں کڑتا یوسف علیہ السلام دا لیکن آن وچ سینکڑوں میلاں دی راہ تے حضرت یعقوب علیہ السلام تشریف فرما سن انہاں دے سجے کافر بیٹھے سن کھبے کافر جدو حضرت یعقوب علیہ السلام فرمایا نا مجھے اپنے بیٹے یوسف کی خوشبو آ رہی ہے تے مظفرپور والے کافر والا کی آکھیا یعقوب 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 تینوں یوسف دی کچھوں پھر بوا لے وہ تے کدو دا بھراوا نے خون چ سڑ دتا مار دتا اونج تیرا دماغ خراب ہو گیا نبی دے دماغ تے حملہ کرنا کافراں دی پرانی عادت ہے فرمایا مجھے اپنے بیٹے یوسف کی خوشبو آ رہی ہے شیعہ سنی بھائی قرآن میرے دونوں ہاتھاں تے یوسف علیہ السلام دی خوشبو صرف حضرت یعقوب علیہ السلام نہیں سونگی جڑے عام انسان سن انہاں یوسف دی خوشبو نہیں سونگے انہاں نوں نزلہ لگا سی حضرت یعقوب علیہ السلام دا سینکڑوں میلاں دی راہ تے پہ کے یوسف دی خوشبو سنگ لینا دوسرے دا نہ سنگنا اس بات دی دلیل ہے معصوم دی سنگن دی طاقت ہو رہے ساڈی ہو رہے یعقوب دی طاقت ہو رہے عام انسان دی ہو معصوم دی طاقت ہو رہے جی نبی ساڈے جی یاسی نبی جی یا معصوم ساڈے جی یاسی معصوم جی ساڈے وچ کی حواس خمسا جی میں انبیاء چلنے والے طاقت رکھی ہے ساڈے وچ کوئی نہیں جی اسی بالکل میں کولر وجو ہونا چاہیے تو ساڈے وچ بھی طاقت ہونی چاہیے اب جو ہے کدی انہاں دی ہمسری نہ کریو اے حضرت یعقوب علیہ السلام دی میں بات سنائی ہے کیوں نہ خوشبو سنگ لئی آؤ ایک خوشبو پاک رسول دی بھی سناواں انہاں دی خوشبو سنگ لئی ایک خوشبو تیرے میرے پاک رسول دی نبی دا شیعہ سنی پائیو صحابی جنہیں ساری زندگی مصطفیٰ دی زیارت نہیں کی تھی
ਪਰ ਸਾਈਆਂ ਦੇ ਏਡਾ ਕਰੀਬ ਆਈ, ਆਪ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਸੀ, ਭੇੜੀਏ ਦੀਆਂ ਬੱਕਰੀਆਂ ਚਰਾਉਂਦੇ ਸਨ, ਭੇੜੀਏ ਬੱਕਰੀਆਂ ਖਾਂਦੇ ਨੇ ਇਹਦੀਆਂ ਚਰਾਉਂਦੇ ਸਨ, ਨਾ ਉਹਦਾ ਵੈਸੇ ਕਰਨੀ ਹੈ। ਵਾਲਦ ਦੇ ਗ੍ਰਾਮੀ ਦਾ ਨਾਮ ਆਮਿਰ ਹੈ। ਜਦੋਂ ਪਤਾ ਚੱਲਿਆ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਰਸੂਲ ਦਾ ਦਦ ਮੁਬਾਰਕ ਸ਼ਹੀਦ ਹੋਇਆ, ਤਸਕਰਾ ਉੜੀਆ ਕਿਤਾਬ ਸਫ਼ਾ 20 ਸਫੀਨਾ ਤੋਂ ਉੜੀਆ ਕਿਤਾਬ ਸਫ਼ਾ 14 'ਚ ਉਹ ਵੈਸੇ ਕਰਨੀ ਨੇ ਜ਼ਮੀਨ ਤੋਂ ਚਾਇਆ ਵੱਟਾ ਅਤੇ 32 ਦੇ 32 ਦੰਦ ਕੱਢ ਦਿੱਤੇ, ਖੂਨ ਨਹੀਂ ਵਗਿਆ ਹੋਏਗਾ। ਮੇਰੇ ਦੋਨੋਂ ਹੱਥ ਕੁਰਾਨ ਤੇ ਨੇ, ਸ਼ੀਆ ਸੁਨੀ ਭਾਈ ਸੈਯਦ ਗੈਰ ਸੈਯਦ ਆਪਣਾ ਬੇਗਾਨਾ ਹੈ, ਜਿਹਨੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਮੁਹੱਬਤ ਵਿੱਚ ਮਾਸੂਮ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਮਾਸੂਮ ਦੇ ਇਸ਼ਕ ਵਿੱਚ ਖੂਨ ਕੱਢਿਆ, ਨਬੀ ਪਾਕ ਨਾ ਉਹਨੂੰ ਕਾਫਰ ਆਖਿਆ, ਨਾ ਜਹਨਮੀ ਆਖਿਆ, ਨਾ ਇਸਲਾਮੋਬਾਦ ਕੱਢਿਆ, ਨਾ ਪਾਗਲ ਆਖਿਆ। ਕਾਇਨਾਤ ਦੇ ਰਸੂਲ ਫਰਮਾਇਆ, ਇੰਨੀਆਂ ਸ਼ੁਮਰਾ ਇਹ ਹਾਤਾ ਲਿਮਾਨ ਮਿਲਣ ਯਮਨ ਮੁਸਤਫਾ, ਫਰਮਾਇਆ ਮੁਝੇ ਯਮਨ ਸੇ ਈਮਾਨ ਕੀ ਖੁਸ਼ਬੂ ਆ ਰਹੀ ਹੈ। ਜਿਹੜਾ ਜ਼ੰਜੀਰ ਜ਼ਨੀ ਨੂੰ ਹਰਾਮ ਆਖੇ ਉਸ ਹਰਾਮੀ ਨੂੰ ਛੱਡਿਆ, ਹੁਸੈਨ ਨਾ ਛੱਡਿਆ। ਹਜ਼ਰਤ ਵੈਸੇ ਕਰਨੀ ਦਾ ਅਮਲ ਆਪਣੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਸਾਡੇ ਦਾਰੋ ਸਲਾਮ ਜੀ ਦੋ ਸਫ਼ਾ 159 ਵਿੱਚ ਜ਼ਾਕਰ ਮੁਸਾਹਿਬ ਪੜ੍ਹਿਆ ਇਮਾਮੇ ਸਜਾਦ ਨੇ ਸਰ ਪਾਰਿਆ ਦੀਵਾਰ ਵਿੱਚ। ਇਮਾਮੇ ਸਜਾਦ ਨੇ ਬਾਬਾ ਦੇ ਗਮ 'ਚ ਖੂਨ ਕੱਢਿਆ, ਆਸ਼ਕਾਂ ਵਾਸਤੇ ਜ਼ੰਜੀਰ ਜ਼ਨੀ ਦੀ ਦਲੀਲ। ਦਾਰੋ ਸਲਾਮ ਦਾ ਹਵਾਲਾ ਆਪਣੇ ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਦਿੱਤਾ ਹੈ, ਬੇਗਾਨਿਆਂ ਦਾ ਹਵਾਲਾ ਤਸਕਰਾ ਆਉਂਦੀ ਹੈ, ਵੈਸੇ ਕਰਨੀ ਨੇ ਖੂਨ ਕੱਢਿਆ। ਨਬੀ ਪਾਕ ਸਾਹਿਬ ਰਲਾਕ ਨੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਆਖਿਆ, ਜਾ ਆਪਣੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਵਾਸਤੇ ਵੈਸੇ ਕਰਨੀ ਕੋਲ ਦੁਆ ਕਰਾ, ਜਾ ਦੁਆ ਕਰਾ। ਪਤਾ ਚੱਲਿਆ ਸ਼ੀਆ ਸੁਨੀ ਭਾਈਓ, ਜਿਹੜਾ ਮਾਸੂਮ ਦੇ ਗਮ 'ਚ ਖੂਨ ਕੱਢੇ ਮੁਹੱਬਤ ਇਸ਼ਕ ਵਿੱਚ, ਉਹਨਾਂ ਤੇ ਫਤਵੇ ਨਹੀਂ ਠੋਕੀ ਜੇ ਉਹਨਾਂ ਕੋਲ ਦੁਆ ਕਰੇ। ਹੱਕ ਬਿਆਨ ਕਰਨਾ ਮਕਸਦ ਦੇ ਨਜ਼ਾਰੇ ਨਹੀਂ। ਸ਼ੀਆ ਸੁਨੀ ਭਾਈਓ, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨਹੁ ਮਦੀਨੇ 'ਚੋਂ ਯਮਨ ਵਿੱਚ ਆਏ, ਉਹਨਾਂ ਵੈਸੇ ਕਰਨੀ ਦਾ ਹੱਥ ਚੁੰਮਿਆ। ਹੱਥ ਕਿਉਂ ਚੁੰਮਿਆ? ਨਮਾਜ਼ਾਂ ਚੁੱਕੀਆਂ ਪੜ੍ਹਦੇ ਸੀ, ਰੋਜ਼ੇ ਚੁੱਕੇ। ਅੱਲਾਹ ਨਾ ਕਰੇ ਕੋਈ ਮੁਮਨ ਨਮਾਜ਼ ਰੋਜ਼ੇ ਦਾ ਤਾਰਕ ਹੋਵੇ, ਮੈਂ ਹੋਰ ਆਜ਼ਾਦੀ ਨਾਲ ਗੱਲ ਕਰਦਾ। ਅਗਰ ਨਮਾਜ਼ਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹੱਥ ਚੁੰਮਣਾ ਹੁੰਦਾ, ਮਦੀਨੇ ਕਿਸੇ ਦਾ ਚੁੰਮਣੇ 'ਤੇ ਸਬਰ ਕਰਕੇ ਯਮਨ 'ਚ ਆਉਣ ਦੀ ਲੋੜ ਕਰਦਾ। ਹੱਥ ਇਸ ਵਾਸਤੇ ਚੁੰਮਿਆ ਕਿ ਉਹਨਾਂ ਮਾਸੂਮ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਖੂਨ ਕੱਢੇ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਜਿਹੜਾ ਜ਼ੰਜੀਰ ਜਾਣੀ ਕਰੇ ਮਾਸੂਮ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਖੂਨ ਕੱਢੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਹੱਥ ਚੁੰਮਣਾ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੀ ਸੁਨਨਤ। ਸੁਣਤਾ ਬਾਕੀ ਬੜੀਆਂ ਡਾਂਡੀਆਂ ਨੇ ਤੇਰੇ ਕੋਲ, ਅਦਾ ਨਹੀਂ ਹੋਣਾ ਨਰਮੀਆਂ ਸੁਣ ਸਲਵਾਤ ਬਣਾ ਪਾਤਾ। ਬੜਾ ਮੈਂ ਪਿਆਰ ਨਾਲ ਨਾਮ ਲੈ ਕੇ ਗੱਲ ਕਰ, ਬਾਕੀ ਉਹ ਫਤਵਾ ਪੀ ਲਈਆਂ, ਉਹ ਬੜੀਆਂ ਤਗੜੀਆਂ ਤਗੜੀਆਂ ਡਾਂਡੀਆਂ ਸੁਣਤਾ, ਉਹ ਤੂੰ ਤੇ ਮੈਂ ਨਹੀਂ ਅਦਾ ਕਰ ਸਕਦਾ ਭਾਈ, ਤੂੰ ਵੀ ਨਹੀਂ ਅਦਾ ਕਰ ਸਕਦਾ। ਜਿਹੜਾ ਖੂਨ ਕੱਢੇ ਹੱਥ ਚੁੰਮ ਕੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਦੀ ਨਰਮ ਜੀ ਸੁਨਤ ਹੀ ਅਦਾ ਕਰ ਲਿਆ ਕਰ, ਫਤਵੇ ਲਾਮ ਦੀ ਬਜਾਏ ਇਕੱਠੇ ਹੋ ਕੇ ਬਈਏ ਪਾਕਿਸਤਾਨ ਨੂੰ ਅਮਨ ਦਾ ਗਹਿਵਾਰਾ ਬਣਾਏ। ਅਗਰ ਖਾਨਦਾਨ ਤਤਹੀਰ ਦਾ ਲੋਕ ਹਜਾ ਕਰਦੇ, ਪਾਕ ਦਾਮਣਾ ਸਰਕਾਰ ਜੰਗਲਾਂ ਚ ਰੁਲਦੀ। ਬੀਬੀ ਪਾਕ ਦਾਮ ਇਹ ਉਹ ਬੀਬੀ ਹੈ ਜਿਹੜੀ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਰਾਹ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਜੁੜੀ। ਖੁਦਾ ਨਾ ਹੱਥ ਕਰੇ ਇਤਨੇ ਜ਼ਿਆਦਾ ਇਸ ਹਰਾਮਜ਼ਾਦੇ ਨੇ ਦਾਰੋ ਗਏ ਜੇਲ੍ਹ ਨੂੰ ਬੁਲਾਇਆ, ਉਹਨੂੰ ਇਬਨੇ ਜ਼ਿਆਦ ਕਹਿੰਦਾ, ਖੁਦ ਹਾ ਜ਼ੈਨਿਲ ਗੁਲਾਮੈਨ ਨੇ, ਇਹ ਦੋਵੇਂ ਬੱਚੇ ਨੇ ਮੁਹੰਮਦ ਔਰ ਇਬਰਾਹੀਮ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਗ੍ਰਿਫਤਾਰ ਕਰ ਲੈ। ਮਿਨ ਤਾਮ ਤੀ ਬੇ ਫਲਾ ਤੁਤ ਇਹਮਾ, ਕਦੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਚੰਗਾ ਖਾਣਾ ਨਹੀਂ ਖਵਾਉਣਾ। ਵਾ ਮਿਨਲ ਮਾਇਲ ਪਾਰੇ ਦੇ ਫਲਾ ਤਸ ਕੇ ਹਿਮਾ, ਕਦੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਠੰਡਾ ਪਾਣੀ ਨਹੀਂ ਪਿਆਉਣਾ। ਜ਼ਈਕ ਅਲੈਹਿਮਾ ਸਿਜਨਾ ਹੁਮਾ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਐਸੀ ਜਗ੍ਹਾ ਕੈਦ ਕਰਨਾ ਹੈ, ਪੈਰ ਫੈਲਾ ਕੇ ਲੇਟ ਨਾ ਸਕਣ, ਕਮਰ ਸਿੱਧੀ ਕਰਕੇ ਖੜੇ ਨਾ ਹੋ ਸਕਣ। ਅਜ਼ਾਦਾਰੋ ਅਸੀਂ ਸ਼ੀਆ ਕਿਉਂ ਨਾ ਰੋਈਏ ਮਾਤਮ ਕਰੀਏ, ਸਾਲ ਪੂਰਾ ਮੁਸਲਿਮ ਦੀ ਜੋੜੀ ਨੀਮ ਰੁਕੂ ਦੀ ਹਾਲਤ ਵਿੱਚ। ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਿਆ, ਛੋਟੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਇਬਰਾਹੀਮ ਨੇ ਵੱਡੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਆਖਿਆ, ਕਿਉਂ ਨਾ ਆਪਣਾ ਤਾਰੁਫ ਕਰਾਈਏ ਦਾਰੋ ਗਏ ਜੇਲ੍ਹ ਨੂੰ, ਹੋ ਸਕਦਾ ਸਾਡੀ ਰਿਹਾਈ ਦਾ ਬੰਦੋਬਸਤ ਹੋ ਜਾਏ। ਵੱਡਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਆਪਣਾ ਤਾਰਫ ਕਰਾਇਆ ਤੇ ਕਤਲ ਹੋ ਜਾਂਗੇ। ਛੋਟਾ ਕਹਿੰਦਾ ਇਹਦੇ ਨਾਲ ਕਤਲ ਹੋਣਾ ਬਿਹਤਰ ਹੈ, ਨਾ ਪੀਣ ਵਾਸਤੇ ਚੰਗਾ ਪਾਣੀ, ਨਾ ਖਾਣਾ ਖਾਣ ਵਾਸਤੇ ਅੱਛਾ ਖਾਣਾ। ਸੁਬਹ ਦੇ ਟਾਈਮ ਜਦੋਂ ਦਰੋਗਾ ਜੇਲ੍ਹ ਮਸ਼ਕੂਰ ਆਇਆ,
ਇਹ ਮੋਮਨ ਸੀ ਇਬਨੇ ਜ਼ਿਆਦ ਦੇ ਹੁਕਮ ਦੀ ਅਣਜਾਣੇ ਵਿੱਚ ਤਾਮੀਰ ਕਰਦਾ ਸੀ। ਇਹਨੂੰ ਨਹੀਂ ਸੀ ਪਤਾ ਮੇਰੇ ਕੈਦ ਖਾਨ ਨੇ ਜਿਹੜੇ ਬੱਚੇ ਨੇ ਸੈਯਦ ਜ਼ਾਦੇ ਦਿਨੇ ਨਾਮ ਅਕੂਲ ਖਾਣਾ ਲੈ ਕੇ ਆਇਆ। ਵੱਡਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਮੁਹੰਮਦ ਦੀ ਤਰਫ ਦੇਖ ਕੇ ਕਹਿੰਦਾ ਆਤਾਰਿਫ ਮੁਹੰਮਦ ਨਿਲ ਮੁਸਤਫਾ। ਬੰਦਾ ਹੈ ਖੁਦਾ, ਕਿਆ ਤੂੰ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਜਾਣਨਾ? ਕਹਿੰਦਾ ਹਾਂ ਜਾਣਨਾ, ਮੈਂ ਉਸੇ ਰਸੂਲ ਦਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹਨਾ। ਆਤਾਰਿਫ ਜਾਫਰ ਨੀ ਤਿਆਰ, ਕਿਆ ਤੂੰ ਜਾਫਰ ਤਿਆਰ ਨੂੰ ਜਾਣਨਾ? ਮਸ਼ਕੂਰ ਕਹਿੰਦਾ ਹਾਂ, ਜਾਫਰ ਤਿਆਰ ਚੰਗੇ ਮੋਹਤਾ 'ਚ ਸ਼ਹੀਦ ਹੋਏ ਅਤੇ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਇਆ ਬਾਜ਼ੂਆਂ ਦੇ ਬਦਲੇ ਚੱਲਾਂ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੜ੍ਹ ਦਿੱਤੇ ਨੇ ਯਤੀਰੋ ਮਲ ਮਲਾਇਕਾ ਜਿਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨਾਲ ਪਰਵਾਜ਼ ਕਰਦੇ। ਆਤਾਰਿਫ ਅਲੀ ਅਨ, ਫਿਰ ਤੇ ਤੂੰ ਅਲੀ ਨੂੰ ਵੀ ਜਾਣਦਾ ਹੁਸੈਨ? ਮਸ਼ਕੂਰ ਕਹਿੰਦਾ ਉਹ ਤਾਂ ਮੇਰੇ ਇਮਾਮ ਹੈ। ਆਤਾਰਿਫ ਹੁਸੈਨ ਅਨ, ਤੂੰ ਹੁਸੈਨ ਨੂੰ ਵੀ ਜਾਣਦਾ ਹੁਸੈਨ? ਬਸ ਅਸੀਂ ਉਸੇ ਹੁਸੈਨ ਦੇ ਸਫੀਰ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਦੇ ਯਤੀਮ ਬੱਚੇ ਆ। ਕੂਫੇ ਦੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਪਹਿਲੇ ਵਫਾ ਦਾ ਵਾਅਦਾ ਕੀਤਾ, ਫਿਰ ਬੇਵਫਾਈ ਕਰਕੇ ਮੇਰੇ ਬਾਬੇ ਨੂੰ ਬੇਦਰਦੀ ਨਾਲ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ। ਮਸ਼ਕੂਰ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ ਨਾ ਮਾਕੂਲ ਖਾਣਾ ਹੱਥੋਂ ਡਿੱਗ ਪਿਆ ਜ਼ਮੀਨ 'ਤੇ, ਛੁੱਟ ਕੇ ਖਾਣਾ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਚੜ ਗਿਆ, ਖੁਦ ਵੀ ਪੈਰਾਂ 'ਤੇ ਜਾਣ ਕੇ ਦੋਹਾਂ ਸੈਯਦਜ਼ਾਦਿਆਂ ਦੇ ਪੈਰ ਚੁੰਮੇ। ਕਹਿੰਦੇ ਅਣਜਾਣੇ 'ਚ ਬੜੀਆਂ ਗੁਸਤਾਖੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਰਹੀਆਂ ਨੇ, ਮੈਂ ਮਾਫ਼ੀ ਚਾਹੁੰਦਾ, ਤੁਹਾਡੀ ਰਿਹਾਈ ਦਾ ਬੰਦੋਬਸਤ ਕਰਨਾ। ਸ਼ੀਆ ਸੁਨੀ ਭਾਈ ਨੂੰ ਸਹੀ ਤੋਂ ਮੋਮਨੋ ਮਸ਼ਕੂਰ ਕਰ ਗਿਆ। ਇਹਦੀ ਔਰਤ, ਇਹਦੀ ਬੀਵੀ ਵੀ ਮੋਮਨਾ ਹੈ। ਇਹਨੇ ਘਰ ਜਾ ਕੇ ਦੱਸਿਆ ਜਿਹੜੇ ਕੈਦ ਖਾਨੇ 'ਚ ਬੱਚੇ ਨੇ ਉੱਥੇ ਸੈਯਦਜ਼ਾਦੇ। ਬੀਵੀ ਨੇ ਮਸ਼ਵਰਾ ਕੀਤਾ, ਮਸ਼ਵਰਾ ਦਿੱਤਾ, ਇੰਝ ਕਰਨੇ ਆ ਆਪਣੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਕੈਦ ਕਰ ਦਿੰਦੇ ਹਾਂ, ਸ਼ਹੀਦਾਂ ਨੂੰ ਰਹਾ ਕਰ ਦਿੰਦੇ ਹਾਂ। ਅਦਰਾ ਦੇ ਵੇਲੇ ਮਸ਼ਕੂਰ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਕੇ ਆਇਆ। ਜਦੋਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਝੋਲੀ 'ਚ ਬਿਠਾਇਆ, ਮਸ਼ਕੂਰ ਦੀ ਬੀਵੀ ਨੇ ਛੋਟਾ ਵੱਡਿਆ ਵੇਖ ਕੇ ਕਹਿੰਦਾ ਅੱਜ ਮਾਂ ਬੜੀ ਯਾਦ ਆ ਰਹੀ। ਮਸ਼ਕੂਰ ਦੀ ਬੀਵੀ ਆਖਿਆ ਬੱਚਿਓ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਮਾਂ ਨਹੀਂ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਨੁਕਰਾਣੀ, ਤੁਹਾਡੀ ਮਾਂ। ਆਪਣੇ ਦੋਵਾਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਇਹਨਾਂ ਕੈਦ ਕੀਤਾ। ਮਸ਼ਕੂਰ ਦੋਵਾਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਕੂਫੇ ਦੇ ਬਾਹਰੋਂ ਲੈ ਕੇ ਆਇਆ, ਬਾਹਰੋਂ ਲੈ ਆਇਆ, ਅੰਗੂਠੀ ਉਤਾਰ ਕੇ ਦਿੱਤੀ ਸੀ। ਉਹ ਸਾਹਮਣੇ ਜਿਹੜਾ ਕਾਫਲਾ ਜਾ ਰਿਹਾ ਉਹ ਰੋਸ਼ਨੀ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀ, ਇਹ ਅੰਗੂਠੀ ਦਿਓ ਮੇਰਾ ਭਾਈ ਜਿਹੜਾ ਕਾਫਲਾ ਮਦੀਨੇ ਲੈ ਕੇ ਜਾ ਰਿਹਾ, ਤੁਹਾਨੂੰ ਵਕਤਨ ਫਵਕਤਨ ਮਦੀਨੇ ਲੈ ਜਾਏਗਾ। ਸਾਰੀ ਰਾਤ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਟੋਲਦੇ ਰਹੇ, ਦਿਨ ਚੜਿਆ ਉਹੀ ਕੂਫਾ, ਕੂਫੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ। ਕਿਹੜਾ ਸੀ ਜਿਹੜਾ ਪਰਦੇਸ ਵਿੱਚ ਯਤੀਮਾਂ ਨੂੰ ਰਾਹ ਦੱਸ? ਸੁਬਹ ਦੀ ਸਫੇਦੀ ਨਮੂਦਾਰ ਹੋਈ ਹੈ। ਦੋਵੇਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਮੁਹੰਮਦ ਇਬਰਾਹੀਮ, ਕੂਫਾ ਦੇ ਬਾਹਰ ਇੱਕ ਤਲਾਅ ਸੀ ਜਿਹਦੇ ਨਾਲ ਦਰਖਤ ਸਨ, ਕਿਨਾਰੇ 'ਤੇ ਦਰਖਤ ਸਨ, ਤਲਾਅ ਦੇ ਦਰਖਤ 'ਤੇ ਚੜ ਗਏ। ਜਦੋਂ ਸੁਬਹ ਸਹੀ ਤਰ੍ਹਾਂ ਤਲੂ ਹੋਈ ਹੈ, ਚੰਦ ਬੀਬੀਆਂ ਆਈਆਂ ਨੇ ਤਲਾਅ ਤੋਂ ਪਾਣੀ ਭਰਨ ਵਾਸਤੇ। ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਹਾਰਿਸ ਦੀ ਬੀਵੀ ਆਈ ਜਿਹੜੀ ਮੋਮਨਾ ਸੀ, ਉਸਨੇ ਪਾਣੀ ਭਰਨ ਵਾਸਤੇ ਡੋਲ ਦਰਿਆ 'ਚ ਪਾਇਆ। ਉਹਨੂੰ ਤੋਂ ਚੰਨ ਜੇ ਅਕਸ ਨਜ਼ਰ ਆਇਆ, ਉਹਨੇ ਉੱਤੇ ਡਿੱਟਾ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਤੁਸੀਂ ਕੌਣ ਹੋ? ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਆਖਿਆ ਸਾਡੇ ਕੋਲ ਸਾਡਾ ਤਾਰੁਫ ਨਾ ਪੁੱਛ, ਜਿਹਨੂੰ ਆਪਣਾ ਦੱਸ ਰਿਹਾ ਸਾਨੂੰ ਤਮਾਚੇ ਮਾਰ। ਤੁਹਾਡੇ ਤੇ ਜ਼ੁਲਮ ਨਾ ਕਰਾਂ, ਔਰ ਤੂੰ ਆ ਤਾਰੁਫ ਕਰਾਇਆ ਨਾ ਹਨੂੰ ਔਲਾਦੋ ਮੁਸਲਮ ਇਬਨੇ ਅਕੀਲ ਹੈ, ਅਸੀਂ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਦੇ ਯਤੀਮ ਬੱਚੇ ਹਾਂ। ਹਾਰਿਸ ਦੀ ਬੀਵੀ ਚੁੱਕੇ ਮੋਮਨਾ ਸੀ, ਘਰ ਲੈ ਗਈ ਤੂੰ ਆ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ, ਮੈਂ ਲਾਇਆ ਦੁਲਾਇਆ, ਅੱਛੀਆਂ ਪੁਸ਼ਾਕਾਂ ਪਹਿਨਾਈ, ਅੱਛਾ ਖਾਣਾ ਖਿਲਾਇਆ, ਮੁੱਦਤ ਤੋਂ ਬਾਅਦ ਤੂੰ ਆ ਚੰਗਾ ਖਾਣਾ ਖਾ। ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਿਆ, ਰਾਤ ਦੇ ਟਾਈਮ ਅਲੱਗ ਕਮਰੇ 'ਚ ਤੂੰ ਨੂੰ ਸੁਲਾ ਦਿੱਤਾ। ਅਜ਼ਾਦਾਰੋ ਅੱਧ ਰਾਤ ਦਾ ਵੇਲਾ ਹੋਇਆ, ਇਸਦਾ ਬੇਈਮਾਨ ਸ਼ੋਹਰ ਹਾਰਿਸ ਖੁਦਾ ਤੇ ਲਾਨਤ ਕਰੇ, ਅੱਧ ਰਾਤ ਦੇ ਵੇਲੇ ਆਇਆ। ਬੀਵੀ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਇਤਨੀ ਦੇਰ ਕਿਉਂ ਲਾਈ? ਕਹਿੰਦਾ ਕੈਦ ਖਾਨੇ ਵਿੱਚੋਂ ਦੋ ਕੈਦੀ ਰੂਹ ਪੋਸ਼ ਹੋ ਕੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਢੂੰਡਦਾ ਰਿਹਾ, ਬੜਾ ਇਨਾਮ ਮਿਲਣਾ। ਬੀਵੀ ਆਖਿਆ ਕਿਉਂ? ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਜਹਾਨਮ ਦਾ ਸਮਾਨ ਪੈਦਾ ਪਿਆ ਕਰ, ਇਹਨੇ ਖਾਣਾ ਮੰਗਿਆ, ਖਾਣਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਖਾਣਾ ਖਾ ਕੇ ਸਮੇਂ। ਦੂਸਰੀ ਤਰਫ ਦੋਵਾਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਮੁਹੰਮਦ ਇਬਰਾਹੀਮ ਨੇ ਇੱਕੋ ਹੀ ਖਾਬ ਡਿੱਠਾ। ਖਾਬ ਵਿੱਚ ਕਿਆ ਡਿੱਠਾ? ਨਬੀ ਪਾਕ ਮੌਲਾ ਅਲੀ ਔਰ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਮੌਜੂਦ ਹੈ, ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾ ਰਹੇ ਸਨ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਆਪ ਤੇ ਆ ਗਿਆ, ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਦੁਸ਼ਮਣਾਂ ਵਿੱਚ ਹੀ ਛੱਡ ਆਏ। ਜਨਾਬੇ ਮੁਸਲਮ ਨੇ ਆਖਿਆ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ, ਸਵੇਰੇ ਬੱਚੇ ਮੇਰੇ ਕੋਲ ਆ ਜਾਂਦੇ। ਦੋਵੇਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਯਾ ਬਤਾ ਕਹਿੰਦੇ, ਹੜਬੜਾ ਕੇ ਉੱਠੇ ਤੇ ਮੁੱਦਤ ਦੇ ਮੁਸੀਬਤ ਸਦਾ
ایک دوجے دے گلے چ باہواں پا کے رونا شروع کیتا ہے۔ میں کیویں مکمل جملہ پڑھا اشارہ ہی دینا بار مصاحب کتاب اچے فلما سمع النین صوتهما یان مسو جدران البیت بکفے ہی حارس ملعون دے کناں تے آواز آئی۔ بیوی نوں پوچھیا سو کون پیار ہوندا ہے؟ بیوی نے تکیہ کیتا ہے ہم سایہ کوئی بچہ روڑیا کہندا نہیں مینوں اپنے گھر وچ آواز آوندی۔ آواز دے پیچھے ٹردا ٹردا جس کمرے چ آیا جتھے مسلم دی جوڑی آئی۔ سیدو معاف کریا اس ملعون دے ہاتھ آئے نے شہزادیاں دے سراں تے شہزادیاں دیاں تلیاں زمین تو اٹھ گئیاں۔ ایک ملعون نے اتنا ظلم کیتا ایک شہزادے دا دند مبارک شہید ہو گیا۔ حارس دے ظلم نال دوسرے دے منہ چوں خون جاری ہویا۔ بی بی اگے بڑی رکاوٹ کیتی سو کیوں مارنا بچیاں نوں؟ اس نے بی بی نوں وی تلوار ماری زخمی کر دیتا غش کر کے۔ حارس نے دوواں بچیاں نوں تھم نال بن دیتا آپ نہیں آرام نال سم گیا۔ ازادارو جی دو دن چڑھے آئے صبح صبح دے ٹائم حارس اپنے نوکر حبشی غلام سی نا اس نوں نال لے کے بچیاں نوں کھول کے ٹریا دریائے فرات والے پاس۔ جدو دریائے فرات دے کنارے آیا حارس نے اپنے نوکر حبشی غلام جڑا سا اس نوں آکھیا اے تلوار پھڑ انہاں بچیاں دے سر کٹ کے من لیا دے قلم کر کے۔ جدو حبشی لے کے ٹریا نا تواں شہزادیاں نوں میں کیویں جملہ بیان کراں؟ چھوٹا شہزادہ ابراہیم حبشی والے پاسے ویکھ کے کہندا یا اسود ما اشبہ سوادک بلالا مؤذن رسول اللہ۔ چھوٹا شہزادہ دے ویکھ کے کہندا تیری شکل ساڈے نانے دے مؤذن بلال نال بڑی ملدی ہے، وہ جنت وچ جائے گا تو اپنے واسطے جہنم دا سامان پیدا کر۔ اے حبشی نے پوچھیا منن تو ماں تسا کون ہو؟ بڑے شہزادے آکھیا نہنو اترا تو نبیکم اسی تواڈے رسول دے خاندان دے ہاں اسی خاندان تطہیر دے ہاں۔ اے حبشی نوکر نو پتہ چلیا نے تلوار سٹی زمین تے چھال ماری سو دریا وچ۔ حارس ویکھ کے کہندا تو اپنے مالک نال غداری کرنا ہے؟ حبشی کہندا تو آلے رسول نال غداری کیا کرنا ہے؟ بیدا کرے ملون آپ اگے ودیا شہزادیا ہاتھ جوڑ کے آکھیا دس ساڈی کم سیڑھی تے تینوں رحم نہیں آؤں گا؟ ملون بول کے کہندا اللہ نے میرے دل وچ تہاڈا رحم پایا ہی نہیں، کیوں سانو قتل کرنا ہے؟ کہندا انعام بڑا ملے گا، مال بڑا ملے گا۔ بڑے شہزادے نے آکھیا بے نہ فی سوق اگر تو مال چاہنا سانو بازار وچ ویچ لے، اسی اہل بیت دے بچے ہیں، خاندان تقدیر دیا سانو بازار وچ ویچ لے تینوں بڑا مال ملے گا۔ کہندا مینوں حکومت دا مال چاہیدا۔ ایک شہزادے آکھیا باللہ علیک امزے ابن زیاد سانو زندہ ابن زیاد کو لے جا۔ کہندا تانوں ویکھنا نہیں چاہندا، جدوں بچے نوں یقین ہو گیا اس نے سانو قتل کرنا ہے۔ پھر شہزادے آکھیا دا نا ان صلی یا پھر سانو اتنی مہلت دے دے اسی دو دو رکعت نفل پڑھیے شکرانے دے دین دی خاطر سانو شہادت نصیب ہو رہی ہے۔ اگر نماز تمہیں فائدہ دینی ہے تو پڑھ لو۔ دوہے شہزادے دریا کی طرف ہوئے اگے کھڑا ہو گیا کہ وضو کرن دے دوران پانی نہ پی رہے آزادارو دعا شہزادے تیمم کیتا۔ جدو بڑے شہزادے نے تیمم کر کے نماز پڑھ دیا سجدے دے وچ سر رکھے، میں کیویں جملہ بیان کرا؟ شیعہ سنی پائیو حارس ملعون نے تلوار دا وار کیتا سر تن تو جدا ہویا۔ چھوٹا شہزادہ ابراہیم یا تمرق دے دمے اخیے چھوٹا شہزادہ بڑے شہزادے دی گردن تو خون ہتھاں تے مل کے منہ تے لاندا ہے۔ اینو کہندا حارس پہلے منو قتل کردا وڈا بھرا پیو دی جگہ تے ہوندا ہے، پہلے تے منو قتل کردا جاندا ہے۔ اس ملعون نے دوبارہ تلوار دا وار کیتا چھوٹے دا وی سر تن تو جدا ہویا۔ اس ملعون نے دڑ سٹے نے دریا فرات وچ دریا فرات سٹن کٹے ہوئے گردنا باہواں پا کے محمد و ابراہیم دے لاشے ادھر رڑنا شروع ہوئی جدھر پانی آتا سی۔ عزاداروں میں کیویں جملہ بیان کراں تے کیویں مصیبت چھپاواں؟ تطہیر دے خاندان دی
دن گزر گیا جدو رات کا ٹائم ہوا ایک مسیب نامی کسان اپنی پیڑیاں نوں پانی پیا لاندا سی چند دی چاندنی چونے ڈٹھا ایک نکاح پوش بی بی ہے جدا پاسے تے ہاتھ ہے نیت کر لئی مسیب نے میں دفن کراں گا پہلے کفن بناواں گا پھر انہاں نوں دفن کراں گا قبر بناواں گا لیکن عزاداروں میں کیویں جملہ بیان کراں اخری بات اے جدو مسیب کو شہزادے نوں پکڑن واسطے اگے ہاتھ کردا لاش تڑپ کے پیچھے ہٹ جاندا پھر انہیں پکڑن واسطے ہاتھ کیتے لاش تڑپ کے پیچھے ہٹ گئے کنارے تو نکاح پوش بی بی دی آواز آئی میرے مسلم دے یتیموں اے حارس نہیں مومن حارس نہیں ہے مومن اے تانوں کفن پہنائے گا